حال وسیب دا۔ پاکستان تے انڈیا دے آزاد تھیوݨ۔ جی، جی۔ اے سر توجہ کریسو تساں کہ محمد رسول اللہ۔ کہ اولڈ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد یوسف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل حال وسیب دا۔ بھائی جان، اڄ دی جیڑھی اپݨی ویڈیو ہے، او تھوڑی یعنی کہ انفارمیٹو تھیوݨ والی ہے، یعنی کہ ہسٹوریکل چیز دے متعلق ہے۔ اور ہسٹوریکل چیز توں مراد سر جی اے ہے کہ اڄ جیڑھی اساں تہاکوں ویڈیو ݙسیسوں کہ تاریخ دے متعلق ہوسی، یعنی کہ کافی پراݨی ڳالھ ہے۔ اے تقریباً یعنی کہ پاکستان تے انڈیا دے آزاد تھیوݨ توں پہلے دی ڳالھ ہے، یعنی کہ 1943 وچ۔ ٹھیک ہے، ساݙے نال ہک بھائی ہن کہ موہاݨہ برادری نال انہاں دا تعلق ہے۔ میرے کوں ہک بندے نے ݙسے کہ انہاں کول نا تالا پے تھیا 1943 دور دا، باقی ہک سکہ ہے 1974 دے دور دا، یعنی کہ ہے سکہ پاکستان دا ہے، لیکن یعنی کہ پراݨا کافی ہے، تقریباً 1974 دا ہے۔ میرا دل بݨ ڳیا کہ بھائیاں نال شیئر کیتا ونڄے کہ او جیڑھا بندہ یعنی کہ انہیں اتنے ہی عرصے توں اے چیز سنبھال تے رکھی ہوئی ہے۔ اساں اڄ توں اے ویڈیو تہاکوں ݙکھیسوں کہ بھئی جیڑھا 1943 دا تالا ہے، ماشاءاللہ میں ݙٹھے کہ کافی مضبوط وی ہے، اور تہاکوں وی ݙکھیسوں، تساں اوں چیز دا اندازہ کریسو کہ انہوں نے کیڑھے حساب نال اوندی سیٹنگ کیتی ہے، یعنی کہ اتنا کافی پراݨے دور دا تالا ہے۔ اوندی تساں سیٹنگ ݙیکھسو، اڄ والے تالیاں دے مقابلے یعنی کہ زیرو ہن، بلکہ زیرو وی کائنی، مائنس تے چلے ویندن۔ اور جیڑھا سکہ ہے ماشاءاللہ تقریباً ہݨ 1974 توں ہݨ تک بݨ ویسن تقریباً کوئی 50، 60 سال تھی ویندے۔ یعنی کہ اتنے دور توں تالا انہیں سنبھال، او سکہ سنبھال تے رکھیا ہے۔ اڄ اساں چلسوں تہاکوں اے ݙو چیزاں ݙکھیسوں، ویڈیو پوری ݙیکھسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙا چینل سبسکرائب ضرور کریسو۔ ہݨ اساں چلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں کہ بھئی او ݙو چیزاں کیا ہن۔ اساں بھائی دے گھر دے بالکل قریب ہیسے، یعنی کہ آ کھڑے تاں انہاں کوں چلدے ہیں، انہاں کوں ملدے ہیں، انہاں کوں ریکویسٹ کریسوں کہ اساں ݙو چیزاں تہاکوں اڄ لازمی ݙکھیسوں۔ چلدے ہیں، او بھائی بیٹھے، انہاں کوں ملدے ہیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ کیا نام ہے سر تہاݙا؟ میرا نام ارشاد حسین۔ ارشاد حسین، برادری موہاݨہ دی؟ جی، جی، جی۔ اچھا، اے میرے کوں ہک بندے نے ݙسے کہ بھئی، بھائی ارشاد کوں تالا پے تھیا، تالا وی ہے تے ہک سکہ وی ہے، یعنی کہ۔ جی، جی۔ تے بھئی، او ٻہوں پراݨے دور دے پن تے۔ بالکل۔ بھئی چل تے او ویڈیو، یعنی کہ اگر تساں بݨاوݨی ہووے تاں بݨا سڳدے ہو۔ میرا دل بݨا کہ حیران نہیں تھیوݨا جو کیمرہ شیمرہ لڳا کھڑے۔ اساں بݨائی کھڑے سے یوٹیوب the channel. ٹھیک۔ چینل دا ناں رکھے سے حال وسیب دا۔ ٹھیک ہے، اوندے یعنی کہ ول جیڑھے وی سارے وسیب دے انوکھے تے سوہݨے کم ہوسن، او اساں ݙکھیسوں۔ ٹھیک۔ تساں ماشاءاللہ اے کیونکہ ہک بڑی قیمتی چیز ہے۔ تقریباً ہی ساݙے یار دوست ایسے ہوسن، بلکہ کافی لوگ ایسے ہوسن جنہیں اے چیزاں کائنا ݙٹھیاں ہوسن۔ بالکل۔ کیونکہ اتنے پراݨے دور دی چیز جی، جی۔ اساں خود وی کائنا ݙٹھیاں پہلے۔ بالکل۔ ساکوں انہیں بندے ݙسے اور اساں وی اے چیزاں اڄ ݙیہدے پئے سے۔ ٹھیک۔ تاں اے بھائی یعنی کہ انہاں کوں ݙکھاوݨے اساں ایہو تالا تے سکہ۔ اساں تہاکوں ریکویسٹ کریسوں چیزاں چا تے انہاں دے دیدار تے کروا اساں۔ تالا تاں سنبھال تے رکھیا ہویا ہے۔ اچھا۔ اے ݙیکھو، اے ساݙے اچھا، اے ہے تالا۔ جی، جی۔ ماشاءاللہ بھائی جان، تساں ݙیہدے پئے ہوسو کہ سامݨے او اتے سٹیمپ لڳی کھڑی ہے 1943 دی، بلکہ اتھاں رکھ کے تہاکوں تلے ول میں ݙکھینا۔ اے سر توجہ کریسو تساں کہ اے سامݨے ایندا او سن لکھیا کھڑے 1943۔ اچھا، تالا سر لڳدا تاں الماری دا پئے میکوں۔ جی، جی، الماری دا ہے۔ ساݙے بزرگاں نے ہک الماری بݨوائی ہے پہلے زمانے دے وچ۔ آپ دے دور وچ جو وی یعنی کہ جیویں انہاں the system ہے، انہاں کر گھدا۔ سسٹم ہئی، او انہاں بݨائی پئی۔ تے ساکوں وی ملی ہئی الماری، لیکن او اڄ دے دور دے حساب دی کائنا ہئی۔ صحیح ہے، یعنی کہ یعنی انہاں دے اپݨے ڈیزائن دے، اپݨے ماحول دے حساب دی ہئی، دیال دے پھٹے دی ہئی۔ اساں پھٹے دا ویسے کم لا ݙتے، ساکوں پسند نہیں آئی۔ اچھا۔ ہاں، تے اے المارے دی میں ایندے اپݨا جیڑھا تالا لڳا ہویا ہئی نا، ایکوں جیڑھا نا میں ایکوں سانبھ تے رکھ ݙتے، ایکوں ݙٹھے میں کہ پاکستان دے بݨݨ توں وی پہلے ہے۔ جی ہاں، بالکل۔ کیونکہ ایک نشانی طور تے بزرگاں دی اساں رکھ چھوڑی ہے۔ صحیح ہے ڳیا۔ تے ایہاں چابیاں وی ہن، ہݨ اے پورا پتہ کائنی جو کتھاں رکھیاں ہوئیاں ہن۔ صحیح ہے۔ کیونکہ استعمال تاں کائنی کریندے۔ اڄ دن پراݨی چیز ہے۔ ہاں، پراݨی چیز رکھی ہوئی ہے۔ اے چابی وی ڈبل گھندے بالکل اے۔ اچھا، ڈبل چابی ہے؟ ڈبل چابی، اے مارݨ والا ہے، اے لہاوݨ والی چابی ہے۔ اچھا، ایندے نال چابی یعنی کہ جندرا لڳ ویندے۔ ہاں۔ تے ایندے نال جندرا لہہ ویندے۔ لہہ ویندے۔ صحیح۔ ڈبل چابی ہے۔ اچھا۔ صحیح، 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 صحیح۔ چلو، صحیح ہے، ماشاءاللہ، یار، تساں سنبھال تے رکھے وے۔ اور جیڑھا تہاکوں سکہ آکھیا سی، سکہ؟ ہاں، سکہ تاں اساں رکھی ودے سے، کیونکہ کلمہ شریف لکھیا ہویا نو سارے۔ اچھا، کلمہ اتے لکھا ہویا ہے؟ جی، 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 ساݙے ہاں دے نال ودے۔ ماشاءاللہ، زبردست۔ ہاں، بالکل صحیح، او اساں سکے کوں کتھاں دور رکھ سڳدے سے، کلمہ شریف لکھیا ہویا ہے۔ سبحان اللہ۔ تے اے ہے وی ساݙے کول کافی عرصے دا، ایکوں بالکل میں سانبھ تے رکھیا ہویا۔ اے ݙیکھو، باقی تہاݙا حساب کتاب ہے، ݙیکھو اتھوں۔ سکہ ذرا کلوز کرائے سر۔ اے ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہو سر کہ 1 روپیہ، اے تلوں کلمہ لکھیا کھڑا ہے، یعنی کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اور اسلامک سمٹ مینار۔ اچھا، اے کوئی اسلامک مینار ہے؟ جی، جی۔ اوں توں بعد ایں سائیڈ تے سر اے ہے کہ سر اے اللہ اکبر لکھیا کھڑے، سبحان اللہ، ماشاءاللہ۔ اور اس توں بعد سر اے ݙیہدے پئے ہو تساں، اے 1974 لکھیا کھڑے، یعنی کہ 1974 اور اتھاں لکھیا کھڑے 1977۔ 1974 توں 1977 تک اے سکہ ویلڈ ہے۔ اس توں بعد یعنی کہ اے سکہ کینی چلا پاکستان وچ۔ اور اڄ کل تاں ماشاءاللہ اس میں سکے سر ملدے نہیں۔ جی، اساں تاں سانبھ تے رکھیا ہویا ہے۔ ٹھیک ہے، بڑی مہربانی۔ اچھا، اے یعنی کہ تساں کافی عرصے توں سانبھے ہوئے ویڈیو وچ نا۔ جی ہاں۔ اے سکہ تہاکوں کتھوں ملا ہئی؟ سکہ وی ایویں بزرگاں دے رکھے ہوئے ہن جیویں۔ اچھا، یعنی کہ اے چیزاں تہاکوں جی ہاں، جی ہاں، رکھے ہوئے ہن انہاں دے، جیویں انہاں دا حساب کتاب ہوسی۔ اے ول جیویں ہی سکہ ملے تے اساں ݙٹھے، صحیح ہے۔ تاریخ وی پڑھی سے تے کلمہ شریف وی لکھیا ہویا ہن۔ صحیح۔ اساں کہ کیوں نہ ایکوں اساں سانبھ تے رکھ۔ سانبھ۔ نہیں، ول الماڑی جو تہاکوں ملے ول فرنیچر دا کم سو، یعنی کم وی کریندے وے؟ جی، جی، خود کریندے۔ ول تقریباً کیا کیا مطلب کہ تساں بݨا گھندے وے یا ہݨ کیونکہ دور جدید ہے؟ اڄ دے دور دے حساب تے تاں کچن، الماری، دروازے، سارا کجھ فٹ کر کے۔ ڈبل بیڈ تھی ڳئے، اے وغیرہ۔ اچھا، ول اے ہݨ کیا بݨیندے پئے وے؟ اے ڈبل بیڈ ہے، 5 فٹا۔ اچھا، 5 فٹا ڈبل بیڈ، اے وی ہوندا حصہ تھی ڳیا۔ تے کشمیری دا کم تھیا کھڑے، چنوٹیا دا نہیں۔ اے سامݨے جیڑھے ول اے کشمیری ہے۔ اے تساں بݨائے یا؟ نہیں، اے کشمیری تاں بہاولپور کرا آئے ہیں۔ اچھا۔ باقی سیٹنگ تاں ساݙی یعنی کہ سیٹنگ تساں ساری خود کیتی ہے۔ ول ایندے وچ چنڳی روزی لبھ ویندی ہے؟ ماشاءاللہ، اے نظام چلدا پئے۔ نہیں، دیہاتی علاقے چ نیچے دا رجحان ہے گھٹ نا ذرا؟ بالکل وی ڈاؤن ہے۔ دیہات تے تاں کھٹ تے گھڑاون تے ݙندالیاں بݨویندے۔ ہاں، اے چیزاں چلن، مندھݨا تھی ڳئے۔ ہاں، مندھݨے تھی ڳئے، سارا ڳالھ ہے۔ چوکیاں تھی ڳیاں، ساکوں اے بڑا، اے تاں گھر واسطے بݨیندے پئے سے، چلو بھئی، کافی کم جیڑھا نا میں اسلام آباد کرینا، کچن، الماری، دروازے۔ صحیح، صحیح۔ یعنی کہ گزر بسر تھی ویندا۔ ہاں، وقت گزر۔ ٹھیک ہے سر، بڑی مہربانی، تساں ٹائم ݙتے ساکوں۔ ٹھیک ہے جی۔ امید کرینداں دوستو ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اور ماشاءاللہ یار، اوں بندے ارشاد بھائی دی ہمت ہے کہ انہیں اتنا پراݨیاں چیزاں، یعنی کہ ایک بزرگاں دا، یعنی کہ یاد دے ہی اچ انہیں، یعنی کہ چیزاں سانبھ تے رکھیاں ہن۔ اور انشاءاللہ تعالیٰ اساں اوکوں آکھسوں صحیح، بلکہ ایڈوائس وی کریسوں کہ چیزاں ایویں ہی سانبھ کے رکھے۔ خاص طور جیڑھا سکہ ہے، سکہ بڑا نایاب ہے سر۔ اوندے اتے او کلمہ لکھے ہوئے باقاعدہ طور تے، اللہ اکبر لکھا ہویا ہے اتے، یعنی کہ ڈیٹ وغیرہ۔ اور سب توں بڑی کوالٹی اے ہے کہ سکے نے حال تک رنگ وی کائنی بدلا، بالکل اوویں چمکدا پئے۔ اساں تاں کیونکہ لائیو ݙیہدے کھڑے سے۔ اور ہک سر بڑی مشہور کہاوت ہے انگریزی دی ہے سر کہ اولڈ is gold. اور حقیقت ہے سر جی کہ واقعی اولڈ is gold ہے۔ ہݨ خاص طور جیڑھا اساں تالا ݙٹھے، اے سر تالا او ہے کہ اگر ایکوں ہتھوڑا مارو نا، ہتھوڑا، اڄ دے تالا دے ان چس دی پہلوان مک مارے، تالا ترٹا ویندے۔ ایکوں اگر ہتھوڑی مار ݙیو نا، ہتھوڑی لوہے والی، تاں ہتھوڑی ترٹ سڳدی، تالا نہیں ترٹ سڳدا۔ واقعی سر پراݨیاں چیزاں چ دم ہے۔ اور انشاءاللہ تعالیٰ ملدے ہیں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم، کمال محبتاں ساݙے۔